خدا کی قسم، ہم نے بہت بڑا غلطی کیا آج۔ السلام علیکم دوستو، امید کرینا ٹھیک ہوسو۔ تساں ݙیہدے پئے یوٹیوب چینل عامر دیسی لائف تے عامر دیسی لائف بڑی ہمت کر کے اڄ دھا کیتے تے آہدے میکوں دھوری تے چھوڑ تے دھند ݙیکھو۔ گھر ٻیٹھے اتنی سردی کھاندی ہے، ساکوں ذلیل تھئے کھڑے تے اے آہدے میں دھوری تے میں نے داتا شاتا۔ آہا۔ ہاں، ویندا پئے چس آسی۔ دھاوݨ دی ایندی ویڈیو ذری لائساں تلے۔ تلے ویڈیو لائساں، دھاندا ٻیٹھا جتھے۔ گرم پاݨی کرائے تے ول میکوں دھواوݨا پیا، کنبھدا ٻیٹھا یا تے میرے کول اتے نہیں ہݨ سٹ سڳیندا پاݨی۔ تیاری کر کے یار، ماحول ݙیکھو، دھند کتنی ہے، پالا ہے، یعنی اتنی تاں کوئی نہیں تے ٹھڈ بڑی ہے تے سفر گھنٹے ݙیڈھ دا موٹر سائیکل تے بندہ پورا تھی ویندا ہے۔ پر ضد کیتی ٻیٹھا تے میکوں گھر پہنچا، میکوں دھوری تے پہنچا۔ اڄ کوں چھوڑݨ ویندا پیا ول۔ اوئے اماں۔ یقین کر ونڄو، ہتھ فریز تھی ڳئے، ریس شیس بالکل کوئی نہ آندی پئی۔ ٻال شال ٹھر ڳئے۔ سݨا سانول خان۔ بس ٹھیک ہے جی۔ ہاں، حسیب خان۔ ٹھیک ہے۔ سردی ہے؟ ہاں۔ ہتھ سدھے کر۔ نہیں ہوندے۔ ہتھ سدھے نہیں ہوندے میرے۔ عامر دا حال برا ہے۔ میں تاں ݙیکھ لکڑی ڳول کے نا۔ بھا ٻالوں۔ بھا ٻال کے سیک کے ول ویسوں۔ اے نہ جنگل کوں بھا لڳ ونڄے۔ اے بوئیاں شوئیاں کھڑی نا اتھوں۔ جنگل کیڑھا ساݙے ابو دا ہے۔ بھا نہیں ٻلݨی۔ ہک شاپر، ہک کپڑا ترکا ہویا لبھا ہے۔ عامر، انہاں کوں لیندا پئے بھا، بھا سکینے۔ بھا ٻلیندے پئے جو لڳدی ہے تاں، عامرا۔ ہاں جی، ہاں جی، ٻالا۔ عامر کن کر۔ لو، ویڈیو اݙائیں کریندی، جیندی ڳالھ تھیندی پئی ہو، جیندے نال لویندا پیا ہووے بندہ۔ سکھ ونڄ، کیمرہ مین نہیں تے ساݙی کیتی کر۔ اے نہ ہووے ول اساں نظر ہی کان آندے کھڑے ہوں۔ آندے کان سی ٻیٹھے۔ سک عامر، سک، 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 سک۔ عامر کوں اڳ سکا کے نو بندہ کمزور جیا۔ سردی لڳ ویندی ہے، شاپر والی ٻہوں ہے کوں۔ ٻالا یار۔ آ لے با۔ اوئے ہوئے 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 ہوئے۔ ہوئے ہوئے ہوئے، ہتھ، اے جیڑھا نا کم نہیں کریندی پئی مٹھ۔ میں تاں اتھاں ہی سم تھیووں۔ اتھاں ہی سم تھیووں۔ اچھا، نہیں۔ او دیکھو، او دیکھو، اے دیکھو۔ سم تھیوو سی۔ ہاں؟ کوئی نہ۔ کک۔ آ سامݨے توں سیک گھن کر۔ چل توں سیک گھن۔ بھا ٻالا، اڄ ساݙے سیک گھن لے بس، سیک گھن، ہتھ سیک گھن، ہتھ۔ ساݙے تے ٻہوں وݙا احسان کر چا۔ کہیں دا پتہ نہیں چولا ساڑی ٻیٹھا۔ اللہ اکبر۔ سیک گھن، سیک گھن، سیک یار گھن۔ مسمان آ سی با۔ عوام ݙر ویسی پئی کیش۔ اساں آپ آئے۔ اساں ہی بندے ہیں اللہ دے۔ لو اے چلو، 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 جلوں۔ موٹر سائیکل تے چڑھو، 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 چڑھو۔ اے ساری پرچون اڄ گھدی ودن تے انہاں کوں پالا ہے کھاندا۔ ٻاہر ڳئے بڑی غلط جاہ تے موڑ سپیڈ تے پروں آندے نے، نہ ہووے کہ سارے اتے چڑھے آون۔ ہاں، پچھے۔ نکلدے پئے ہیں۔ اے رستہ ویندا ہے۔ پچھے ہوں۔ سدھا ایں پاسے۔ ہاں؟ پچھے باہوں، ہاں، تئی۔ اچھا جی، کل پہنچ آیا سے عامر، حال ݙے کل وت کیا بݨی؟ کل تاں بس یار، کل تاں ودیا تے ٹھرے۔ تے اندر آ کے ڈٹھے ہیں نا، اٹھیچݨ دا ہوش ہی نہیں آیا وت۔ بادشاہ سے کسے کل سردی بڑی لڳ ڳئی ہے، ول ولاگ۔ اڄ تاں وت دھپ نکلی کڑی ماں۔ ولاگ اینڈ نہ سے کیتا۔ اڄ الحمدللہ ݙینہہ شینہہ جیڑھا نا نکلا کھڑا، کوئی گزارا مزارا کیتی کھڑا ہے۔ تے عامر پہنچ آیا گھر، اپݨے گھر دے ہݨ ولاگ بݨیسی۔ اے سیوا تیار ہو کے کھڑا ہے، جریا۔ آہدا ہݨ ول گھر جلوں پچھاں۔ آہدا دھپ نکلی کھڑی، گھر نکل جلوں، اساں اپݨے گھر رنگ پور ہٹ جلوں۔ عامر بس پچا کیتا سے ہݨ ہٹ جلوں۔ میں آکھیا ودے ہیں یار، کل مسیں پہنچے، اڄ پچھاں ہٹ جلوں۔ دھوری دا معلوم تھیندا ہے کیویں ماحول ہی بدلا پیا۔ ماحول اڄݨ مہینہ لائے، ماحول کیا بدلنا بھائی، اوہ کھڈیاں کھڑے نے، اوہ گھر ہیں۔ بدلا کونی ہے نا۔ اوہ نظام ہے سارا۔ محسوس تھیندا، ککڑی میری مر مر ڳئی ہے۔ ککڑی ودیاں تیریاں ٹہل دیاں۔ ٹھیک ہے ول دوست، چینل سبسکرائب کر چھوڑو، ملدے ہیں اگلی ویڈیو چ۔ اللہ حافظ۔ اوکے۔